سلام نعخم يخون أبا ملأكورنا عتعلم كوينكم على تو حبريتات دقول زينات كتات لزلخم فتوات تعذبتي إن حموس تزوار النام زينات حزنا قريبنا لنا سنة مكتتالكم بمعدام بقطتان أبا زرزر زينا كنسقركم حزب تግራይ ኣብ ፓርላማ ፌደራል ወክልና ንክህልዎ ክስራሕ ብኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ውድብ ስምረትን ካልኦት ውድባትን ትግራይ ሓቲቶም ኣብ መበል ሸውዓይ ሃገራዊ ሓፈሻዊ መረፃ መንግስቲ ንምስራት ዘኸሎ ናይ ህዝቢ ድምፂ ዝረኸበ ውድብ ህዝቢ ትግራይ ናይ ፌደራል ወክልና ክህልዎ ክሰርሕ ከም ዘለዎ ኣብቲ ክልል ዝንቀሳቐሱ ሹም ተንቤንን ውድብ ስምረትን ዝተባሃሉ ፖለቲካዊ ውድባት ሓቲቶም أتوم ودبات تهزبي على فيدرال كما بيت مخري فدرشن زولو نيوسان مدرخاتن تكالاتن حقا وكلنا كلو بتخورت يكسرح كم زقبا أسميروم لالو حزب تقراي على فيدرال بزي زخون وكلنا نتشعات عمتات زيزاق عوان كم زيزان حز قلزة ودب شوم تنبين بزي مغنيات حزب تقراي مسي فيدرال منقستي زلو ركب كسبب كم زقبا حبيروم دحري مرز از مسرت منجستي نحزب تجراي كم حدا أكل إثيوبيا كحسبن اتحزبي حزي كابزلو كلن تناوز أجمعات نخوات زاد لسقمتي كوسدن يجبايلو ودب سمرت بوجنو منجست فيدرال تجراي كم حدا أكل إثيوبيا مخانا بمجنزاف نايت حزبي سلام زتان دحننتن كاب مكل خال جميرو تفنعلتنا بمربوطو من خملسو زقبو حلفنت كعمم حاتيتو بتوساخي بحيلتات إرترات تحيزم زلو جزاتات تجراي خبرون متنخر حلوة دوب نايت زمرز منجستي جزعي كخون كم زجباء تودب أجنزبهم توما بوليتيكا ودبات حزب تجراي نيوعلو مرح نيم مرز حقا ومنجستي نيم مسراتن حقا منجستا ومسل كم زلو بمتكاس فيدرال منجستي أفتي كلل ديمقراطية ومرز أنخا كايد دفيتي كجبر كم زلو أتحساسيهم لي سلام تجراي تبيف هذا حصر معالتين أبى تجراي كم زاتو جنرال ودان تروجليزون وسيحدو معن العلو تمرر حاسراويتن سب سلطان ودباتن تدالو زبل تزاز أم حنالي فلون وأن أزازي حيلي سلام تجراي تبيف جنرال جبرز جافير بين ودان ترو حيلو من أبى تجراي زاتو لنا يمود داتا وسان المعرفة كم زبل صاحب مجلس ملا سراويتن دقفتن كدالو زاوعي تغريبون أتي وأن أزازي نزيز جلس أبى كل العفار زوا كل بتركب استراتيجية كتما على مسمر حز تفرالي بوليتيكا ودوات سفيح ذاته بزكايد اللوانيو زي بكتما على استخايد مدرخ ذاته بوان عزازة بي اف جنرال ودان طرو استمر حقينو قطرو مزير عقول على تمرر حز تفرالي بوليتيكا ودوات تساتيفهم اليوم اتي ذاته بقندو اب واناوي وتادرو بوليتيكا ونكونتات تجراين كازالي استراتيجية وسقمتات حيل سلامن ذاته كورا مخانو تحبيرو جنرال جبرز غافير بينو ودان طرو مستوى مرار حبريت كودباتها بزغبرو حبرو جمجامن زتن حيلي سلام تجراي تبيفنا وشت تجراي متاوك جبرز انا حمد لوات مولو بملو كم زتودع رديوم افتي مدرخه بتسمعوا قالدما ناب عدنا تجراي ابز حصر معلتي كناتينا تدالو حزينه بتجراي ناتولو ناي موداتا معرفه بصحنا لنا كبل تدميزوم جنرال ودان طرو ابزي سومن مسل علو تمرر حسراويت مكل خال هاجر كما زتراقبه كجلص صنحيوم مركب إثيوبيا نمصابو هرمز كم زحلفت تحبيرو واننتا نا إثيوبيا زخونت عباي مركب نمصابو هرمز إيران حليفة ناب جيبوتي غصات مرح مهلاوا تملاخيتو اذا جيبي بزبل سيامه تفلط واننتا نا إثيوبيا زخونت مركب كاب مصابو هرمز ناب جيبوتي غصات بغيسا كم زلا صبصبات معخنا زينات هاجر حبيرن أب مصابو هرمز تعاصي عزيز أنحت مركب غعزا كم زجمرت مينستر موقعازيان لوجستيكن بحر إثيوبيا فليطلو إيران أب موداتا ورحلكاتي تفتي وشمت كينات كاب زجمر اللوانت حزا نمصابو هرمز عزياتو مزن حاز زكاريوم بس دما واننتن نا إثيوبيا زخنا مراخب حاويسو استات 1150 مراخب صعنت كالوت حجراتن اب مسمر متحلال في هرمز تعاقيتن كمز صنحه تحبيرهم مزن مراخب لعلي 20 عبالات سرحتنيات دما نتي مسمر نمحلاف ناوارح يصبيو كمز نبرو نمفلات تخايلهم تكالا غلغلوت بحر ود بحبرات منغستات بوغنو كاب وشمت هرمز لعلي 11 سرحتنيات
ናይ ምውፃእ መደብ ከም ዘለዎ ኣፍሊጡሎም ፖለቲካል ሕቡራት መንግስታት ንድሕንነት እቶም ሰራሕተኛታትን ንኣህጉራዊ ንግድን ብዘተኣማምን መንገድን መቕጻል ከም ዝሰርሕ እኳ ተረጋገጸ። እዚ ናይ ምውፃእ መደብ መዓዝ ኣብ ግብሪ ከም ዝውዕል ግና ዛጊድ ዝተገለጸ ነገር የለን። ቅድሚ ሕዚ ልኡኻት ኣሜሪካን ኢራንን ንፈለማ እዋን ኣብ ስዊዘርላንድ ተራኺቦም መርከባት ብድሕንነት ክሓልፋ ኣብ ዝኽእላሉ ኩነታት ከም ዝተስማዕምዑ ይዝከር። ንፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣዲኡ ከም ዝዓረፋ ተገሊጹ። ወላዲት ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ወይዘሮ አዳነሽ በርሀ ካብዚ ዓለም ብሞት ተፈልየን ከም ዘለዋ ማዕኸናት ዜና ኤርትራ ጸብጺበን። እዘን ወላዲት ፕሬዝዳንት ሃገረ ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ዝኾና በዓልቲ ጸጋዕ ዕድመ ወይዘሮ አዳነሽ በርሀ ወይ ድማ ማማ አዳነሽ ኣብ ኣሜሪካ ከም ዝዓረፋ تحبيرو ኣብ ማሕበራዊ መራኸብታት ተዘርጊሑ ዘሎ መግለጽ ሓዘን ከም ዝሕብሮ ወይዘሮ አዳነሽ በርሀ ብዕለት 22 ሰነ 2026 ዓመተ ምህረት ብሰንኪ ዘጋጠመን ጽኑዕ ሕማም ኣብ መበል 97 ዓመት ዕድሜን ዓሪፈን ዘለዋም እዘናደ ንነዊሕ እዋን ኣብ ወፃእ ሃገር ብፍላይ ድማ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ይቕመጣ ከም ዝነበራ እዩ ዝንገረለን ህይወተን እውን ኣብቲ ዝነብራሉ ቦታ ከም ዝሓለፋ ናይቲ ናይ መርድእ ወረቐት ይነጽር ማማ አዳነሽ ናይቲ ነዊሕ ዓመታት ንሃገር ኤርትራ ዝመርሕ ዘሎ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ወላዲት ብምዃነን ሞተን ኣብ መንጎ ደገፍትን ተቃውምትን ፖለቲካ ሃገር ዓብይ ሓዘን ፈጢሩ ይርከብ ክልተ ላዕለዎት ጀነራላት RSF በመጥቃዕቲ ድሮን ተኸቲሎም ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ሓያል ወታደራዊ ምዕባለታት ኣብ ዘርእየሉ ዘለዋን ክልተ ላዕለዎት ጀነራላት ናይቲ ብመሐመድ ሐምዳን ዳጋሎ ሕሚት ዝምራሕ ሓይልታት ቁልጥፍ ደገፍ RSF ኣብ ዞባ ሰሜናዊ ናይል ብዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ከም ዝተቐተሉ ተረጋጊጹሎም በመሰረት ካብ ውሽጥ መስመር ጸጥታ ዝወጽ ሓበሬታታት ቅድሚ ክልተ መዓልቲ ሰራዊት ሱዳን ብዝወሰዶ መጥቃዕቲ ተቐቲሎም ኣለዉ እቲ መጥቃዕቲ ነቶም ክልተ ላዕለዎት ወታደራዊ መኮንናት RSF ኣብ ሓደ ፍሉይ ስትራቴጂካዊ ቦታ ዒላማ ብምግባር ዝተፈጸመ ኮይኑ ክልቲኦም ጀነራላት ኣብቲ ቦታ ከም ዝተቐተሉ ተረጋጊጹሎ ምንጭታት ከም ዝሓበርዎ እቶም ዝተቐተሉ ክልተ ጀነራላት ናብ ግዛኣት ቡሉ ናይል ዝኣትውሉ መስመር ኣዝዩ ነዊሕን ምስጢራውን ምንባሩ ተገሊጹም እቶም ጀነራላት መጀመርታ ካብ ስዑድ ዓረብ ከም ዝተበገሱን በመቐጻል ናብ ርእሰ ከተማ ኢትዮጵያ አዲስ አበባ በመታው በመሬት ተሃገረ ገይሮም ደቡብ ሱዳን ዘዳቡ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ከም ዝተጓዓዙን ተሓቢሮም ካብ ቤንሻንጉል ጉሙዝ በመሕላፍ ድማ ናፍቲ ኩናት ዝካየደሉ ዘሎ ናይ ግዛኣት ሱዳን ቡሉ ናይል ሸሊኾም ከም ዝኣተውን መጥቃዕቲ ከም ዝተፈጸሞምን ተሓቢሩ እዞም ጀነራላት እዚኦም ካብ ወፃእ ሃገራት ተመሊሶም ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ሓይሊ RSF ክመርሑን ሓዱሽ መጥቃዕቲ ከዋሃዱን ተልእኾ ሒዞም ዝመጹ እኳ እንተነበሩ ሰራዊት ሱዳን ብዝወሰደ ቁልጥፍ ናይ ድሮን ስጉምቲ ግና እቲ ውዲት ከይተዓወተ ከም ዝፈሸለ ምንጭታት ሓቢሮም ኒጀር ካብ ዓለም ለኸው ቤት ፍርዲ ገበነኛታት ICC ናይ ምውፃእ መስርሕ ምጅማር ኣፍሊጣ ሃገረ ኒጀር ካብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበነኛታት ክትወፅእ ብወግዒ ሕቶ ከም ዘቕረበት እቲ ቤት ፍርዲ ኣፍሊጡ እዚ ናይ ኒጀር ምውፃእ ማሊን ቡርኪና ፋሶን ብሓባር ካብ ICC ከም ዝወፅኣ ድሕሪ ምግላፅን ድሕሪ 9 ወርሕ ዝካየድ ዘሎ እዩ ኒጀር ICC ሓያላት ሃገራት ዝጥቀማሉ መሳርሒ ዘመናዊ መግዛእትን ምዕፋንን ምዃኑ ገሊጻላ ሰለስቴን ዘን ሃገራት ሰሐል ሰሃራ ብወታደራውን መንግስታት ዝመሓደራ ዘለዋ ኮይነን ኣብ መንጎ 2020-2023 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ብዕልዋ መንግስቲ ናብ ስልጣን ምዝመጹ መራሕተን ድማ ምስ ሃገራት ምዕራብ ዝነበረን ዝምድናን ይሕርፍፍ ከም ዘሎ ይግለጽ በመሰረት ጸብጻብ ICC ኒጀር ወግዓዊ ሰነዳት ምስሓብ ዝቐረበት እንትትኸውን በመሰረት ሕጊ እቲ ቤት ፍርዲ እቲ ምስሓብ ድሕሪ 1 ዓመት ካብቲ ምልከታ ካብ ቀጻል ዓመት ጀሚሩ ተግባራዊ ክኸውን እዩ ICC እቲ ውሳነ ከም ዝሕዘነው እኳ እንተገለጸ ሃገራት ኣብ ኣህጉራዊ ዕላት
ናይ ምጽምባር ወይ እውን ናይ ምውጻእ ላዕላዊ መሰል ከም ዘለዎን ገሊጹም ኣብ 2002 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ዝተመስረተ ICC ሃገራውያን ኣብያተ ፍርዲ ክገብርዎ ኣብ ዘይኽእሉሉ ወይ ድማ ድሌት ኣብ ዘይብሎም እዋን ብገበናት ኩናት ገበናት አንጻር ሰብኣውነትን ምጽዳት ዓለይትን ሓዊሱ ብኸቢድ ገበናት ዝተኸሰሱ ውልቀ ሰባት ናይ ምኽሳስ ሓላፍነት ኣለዎም። እቲ ቤት ፍርዲ 125 ኣባላ ሃገራት ዘለዎ ኮይኑ ይኹን እምበር ከም ኣሜሪካ፣ ሩስያ፣ ቻይናን እስራኤልን ዝኣመሰላ ሓያል ሃገራት ኣባል እቲ ውድብ ከም ዘይኮና ጸብጻባት የረድኡ። ዝኸበርኩም ተዓዘብቲ መደባትና ንሎሚ ዘዋድድናይ ማሕበሬታታት ኣብዚ ዛዚምና ኣለና ንምክትታልኩም ነመስግን ሰላም